بسم الله الرحمن الرحيم شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ تمہید خطاب واسطے میں دعوت دیاں گا اپنے آئے ہوئے مہمان فضیلت شیخ حضرت مولانا قاری ارشد زاہد صاحب، انشاءاللہ تعالی تو صاحب آپ دے سامنے اپنے خیالات دا اظہار فرمان گے۔ انہاں دی آمد تو پہلے اپنی بیداری دا ثبوت دیا جے۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، عظمت مصطفیٰ، شان مصطفیٰ، عظمت صحابہ، مولانا ارشد زاہد صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ الْعُلَمَاءُ وَرَثَةُ الْأَنْبِيَاءُ اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصلي عليه ربي اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي ربی زدنی علما، ربی زدنی علما، ربی زدنی علما۔ آتینو شان سناوا شانا پیر دیا بدر منیر دیا آتے نو شان سناوا شانا پیر دیا بدر منیر دیا تیرے دل وچ ٹھنڈ میں پاوا تیرے دل وچ ٹھنڈ میں پاواں شانہ پیر دیا بدر منیر دیا سن تر سول ساڈ حصے آیا نے سن تر سول ساڈ حصے آیا نے محبت رسول بھی ساڈے حصے آیا نے اندے قدم دے وچ رل جاواں اندے قدم دے وچ رل جاواں شانہ پیر دیا بدر منیر دیا ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات لئی او صبح درود و سلام ان گنت بے شمار بے حد و حساب امام اعظم امام رسل امام سبل ساری کائنات دے جو سردار ہیں آمینہ دلال در یتیم جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیارے نبی دا نام آئے تے درود بلند آواز دے نال پڑھنا ہے میرے پیارے نبی دا نام اسم گرامی آئے تے پیار تے محبت دا اظہار کرنا ہے کیوں جیڑا بندہ ساڈے نبی دا نام سن کے درود پاک نہیں پڑھدا دنیا دے اندر اس بندے تو وڈا بخیل بندہ کوئی نہیں ہے گا اے ہن تہاڈے تے فیصلہ ہے کہ میرے نبی دا پیارا نام سن کے پیارے انداز نال درود پڑھنا ہے یا نہیں پڑھنا ہے اے فیصلہ تہاڈے تے ہے۔ حدیث سنا دیتی ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا
کہ جیڑا بندہ ایک مرتبہ میرے تے درود پاک پڑھدا ہے نا، اللہ پاک اس درود دی برکت دی وجہ تو اس بندے دے 10 گنا معاف فرما دیندا ہے، 10 درجات اللہ تعالیٰ بلند فرما دیندا ہے، اور 10 نیکیاں اس بندے دے نام اعمال دے اندر لکھ دیتیاں جاندیاں۔ اس لئی میرے پیارے نبی دا نام آئے تے درود پڑھنے، میرے اور تسیں دے پیرو مرشد جناب محمد، میرے پیارے نبی دا نام اس میں گرامی ہے، درود پڑھنا ہے ضرور پڑھنا ہے، پیار دے نال محبت دے نال اچھے انداز دے نال احترام دے نال میرے پیارے نبی تے درود پڑھنا ہے ضرور پڑھنا ہے جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ میرے پیارے نبی دا نام ہی بڑا پیارا ہے، میرے نبی دا نام جتنا پیارا میرے اللہ نے اتنی شان بھی پیاری عطا فرمائی، جتنا بلند میرے نبی دا نام تے مقام ہے اتنا بلند میرے نبی دا شان بھی ہے، اللہ نے اپنے نبی نو بڑیاں شان عطا فرمایا، میرے نبی دا نام کتنا میٹھڑا ہے، ہر بندے دا نام بڑا پیارا ہے، لیکن اللہ دی قسم میرے نبی دا نام ہی بڑا پیارا ہے، اور میں اپنی محبت اظہار کراں گا، اوے سب نام پیارے لگ دینے ہے وکھرا نام محمد دا صلی اللہ علیہ وسلم، اوے سب نام پیارے لگ دینے ہے وکھرا نام محمد دا، اللہ دے بعد زمانے وچ، اللہ دے بعد زمانے وچ ہے چرچایا محمد دا صلی اللہ علیہ وسلم، اونو مال و زر دی لوڑ نہیں، کس نعمت دی کوئی توڑ نہیں، اونو مال و زر دی لوڑ نہیں، کس نعمت دی کوئی توڑ نہیں، زر مال تشایا بھول جاندان، زر مال تشایا بھول جاندان، بن جاندا جو غلام محمد دام صلی اللہ علیہ وسلم۔ میرے اللہ نے اپنے پیارے نبی نو کتنے مقام عطا فرمائے نے، کہن والے کہندے نے جدو انسان پیدا ہوندا ہے پیدائش تو بعد اس بندے دی سیرت دا آغاز ہو جاندا ہے، کوئی کہندا بچہ جدو پیدا ہویا بڑا خوبصورت سی، کوئی کہندا جدو بچہ پیدا ہویا سی بڑا رون والا رویا کردا سی، کوئی کہندا جدو بچہ پیدا ہویا سی بچہ رویا ہی نہیں۔ اللہ اکبر لالا میں صدقے تے قربان جاواں، میرے پیارے نبی دنیا دے اندر تشریف لے کے نہیں آئے، اللہ نے پیدائش تو پہلے میرے نبی دی سیرت دا آغاز کر دیتا، اللہ تعالی نے آسمان دیاں بلندیاں تے تمام دے تمام انبیاء کرام نو جمع فرمایا، اور اللہ تعالی نے انہاں نو مخاطب ہو کے اعلان کیتا، تمام انبیاء کرام دے کول ایک وعدہ لیا، اے میرے انبیاء کرام تہاڈی زندگی دے اندر تہاڈی موجودگی دے اندر
اندر، اگر میرا آخری نبی آ جائے، اگر میرا خاتم النبیین نبی اب آ جائے، تو ہاڈا کم اے اپنے سکے بند کر دینا، اپنی کتاباں بند کر دینا، میرے نبی دا کلمہ پڑھ لینا، میرے نبی دی سیرت نو اپنا لینا، میرے نبی دے کردار نو اپنا لینا، میرے نبی دی کتاب نو اپنا لینا، میرے نبی دے کلمے نو پڑھ لینا تے اپنا لینا۔ اللہ اکبر اللہ اللہ، جدو میرے نبی دی دنیا دے اندر آندیاں باریاں ہویاں، اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم حالی دنیا دے اندر تشریف لے کے نہیں آئے، میرے نبی دے باپ دا سایہ پہلے دنیا تو پردہ کر گیا، میرے نبی دی پیدائش تو پہلے میرے نبی دے بابا جان، میرے نبی دے پیارے بابا جان دنیا تو پہلے پردہ کر گئے نا، میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم یتیم بن کے آئے، میں نے کہہ رہا رب دا قرآن کہہ رہا ہے، فرمایا عالمی جد کا ہائے ہائے میں صدقے تے قربان جاواں، عالمی جد کا یتیمن فآوان، فرمایا کائنا دے لوگوں اسی اپنے نبی نو یتیم بنا کے پیدا فرمایا، یتیم ضرور بنایا لیکن لا وارث نہیں چھڑیا، بلکہ میں اللہ نے پوری کائنات دیاں سرداریاں تا فرما دیتیاں نے، اللہ نے اپنے نبی نو بڑے مقام تا فرمائے نے۔ اللہ اکبر اللہ اللہ، جدو آمینہ دے کار دے اندر خوشخبریاں آ جاندیاں نے، مائی آمینہ بڑی خوش ہو جاندیاں نے، میرے نبی دے دادا جان، میرے نبی دے دادا جان بڑے خوش ہو جاندے نے، قریش خاندان دے اندر خوشی لہر جاندی ہے، ہر بندہ کہندا ہے 24 سالوں جوان عبداللہ جڑا دنیا تو پردہ کر گیا سی، اج اوندا لگتے جگر آ گیا، اج اوندی نشانی دنیا دے اندر آ گئے نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دیا خوشیاں ہو رہی ہیں، اور مائی آمینہ دے کیا کہنے نے، اللہ اللہ اللہ، مائی آمینہ دا جلال ساری دنیا تو بے مثال ہے، مائی آمینہ دا جلال ساری دنیا تو بے مثال ہے، ساری دنیا تو بے مثال ہے، سونا مکھڑا سونی چال ہے، سونا مکھڑا سونی چال ہے، ساری دنیا تو بے مثال ہے۔ اللہ اللہ اللہ، صدیق عمر دی کیا بات ہے، صدیق عمر دی کیا بات ہے، ملیا جنانوں سونے دا ساتھ ہے، ملیا جنانوں سونے دا ساتھ ہے، ستے اج بھی متنی دے نال ساری دنیا تو بے مثال ہے۔ اللہ اکبر اللہ اللہ، میرے نبی نو اللہ تعالی نے سرداریاں تا فرمایا، میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم اپنی دائی سادیاں دے کول تشریف فرما سن، جدو چار سال دی عمر نو پہنچ جاندے نے مائی آمینہ اپنے گھر دے اندر لے آندی ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال پیار کردیاں نے، محبت کردیاں نے، انہاں دے لباں تے بوسے دیندیاں نے، اور دل دے اندر خیال تا آئی جاندے نے، اے میرے بیٹے محمد، کاش آئی تیرا باپ زندہ ہوندا، اج تیرے نال لاڈیاں لڑاندا، اج تیرے نال پیار تے
تے محبت دیاں گلاں کردا نے اج تینو اپنے کندھیاں تے اٹھا کے باہر گلیاں دے اندر لے کے جاندا نے جس طرح عرب دے لوگ اپنے بچیاں تے فخر کردے نے اج عبداللہ ہندے او بھی تیرے تے فخر کردے نے جدوں میرے نبی 6 سال دے پہنچ جاندے نے 6 سال دی عمر نو پہنچ جاندے نے میرے نبی دی والدہ بھی دنیا تو پردہ کر جاندی ہے میرے نبی اپنے دادا جاندے نے پر وے دے اندر چلے جاندے نے جدوں میرے نبی دی 8 سال تے 10 دن عمر پہنچدی ہے آپ دے دادا جان بھی دنیا تو پردہ کر جاندے نے پھر اپنے چاچا جان دی پر وے دے اندر آ جاندے نے اللہ اکبر اللہ اللہ عیسیٰ جوانی نو پہنچدے نے جدوں 25 سال دی عمر ہو جاندی ہے میرے نبی دی شادی حضرت خدیجہ دے نال ہو جاندی ہے اللہ تعالی نے بہاراں لگا دتیاں نے وقت بہت کم ہے مختصر وقت دے اندر مختصر احباب دے سامنے محبت اظہار کراں نبی پاک صلی اللہ علیہ وسلم نو اللہ پاک نے بہاراں لگا دتیاں نے اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے جدوں نبوت دا اعلان کیتا 40 سال دی عمر نو پہنچ گئے نے جدوں نبوت دا اعلان کیتا نے اوئے تسی جاندے ہو نا بغانے تا بغانے ہی ہویا کردے نے میرے نبی دے اپنے بھی بغانے بن گئے سن اللہ نے میرے نبی نو سہارا دیتا میرے سونے نبی گھبرانا نہیں پریشان نہیں ہونا میں اللہ نے تہانوں سرداریاں عطا فرما دیتیاں نے میں اللہ نے تہانوں کتاب عطا فرما دیتیاں نے میں اللہ نے تہانوں خاتم النبیین بنا کے پوری کائنات لئی رحمت للعالمین بنا کے پیدا فرما دیتا ہے سونے گھبرانا نہیں پریشان نہیں ہونا اللہ اکبر اللہ اللہ قرآن دے اندر میرے نبی دی شان ہے قرآن دے اندر میرے نبی دا مقام ہے پھر مننا پائے گا اللہ نے کتنے مقام عطا فرمائے نے اللہ اکبر اللہ اللہ تو قبول کر فیصلہ قرآن دا نہیں ہو رہے کوئی میرے نبی دی شان دا تو قبول کر فیصلہ قرآن دا نہیں ہو رہے کوئی میرے نبی دی شان دا نہیں ہو رہے کوئی میرے نبی دی شان دا زندگی دیا قسمہ اللہ آپ کھاوے کتنا پیار ہے اللہ نو اپنے نبی دے نال کہو سبحان اللہ اللہ نو اپنے نبی دے نال بڑا پیار ہے انسان ساری زندگی پوری دنیا دے اندر عالم دین نو جمع کر لو پوری دنیا دے عالم دین مل کے میرے نبی دی شان نو بیان کرنا چاہتے کر ہی نہیں سکدے کیوں میرے نبی دی شان نو اللہ تعالی نے اتنا بیان کیتا ہے کہ اللہ نے 30 پارے نازل کر کے قرآن دی شکل دے اندر ساڈے تے اللہ نے رحمت دے نال نازل فرما دیتا ہے اللہ نے اتنی شان اپنے آخری نبی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نو عطا فرمائی اللہ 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 تو قبول کر فیصلہ قرآن دا نہیں ہو رہے کوئی میرے نبی دی شان دا نہیں ہو رہے کوئی میرے نبی دی شان دا زندگی دیا قسم اللہ آپ کھاوے زلفا دیا قسم اللہ آپ کھاوے انگلی سونی جا اٹھ جاویں ٹوٹے ہو جاندا ٹوٹے ہو جاندا چن آسمان دا نہیں ہو رہے کوئی میرے نبی دی شان دا نہیں ہو رہے کوئی میرے نبی دی شان دا میری دعا ہے کہ میں جو کچھ پڑھا اللہ تعالیٰ میں صحیح معنی دے اندر حق سچ اس دے اوپر عمل کرن دی بھی توفیق عطا فرمائے اور میرا بیان کرنا آپ احباب دا میرا بیان سننا اللہ تعالیٰ میرے لئی آپ لئی ذریعہ نجات دا سبب بنائے میرے نہایت ہی قابل قدر قابل احترام میری دوران تقریر تشریف لے کے آئے نے
میرے بہت ہی پیارے اور بڑے بھائی جان لاہور دی عظیم شخصیت حضرت مولانا قاری آصف متولی صاحب حافظہ اللہ تعالی، میری دعا ہے اللہ تعالی انہاں دا آنا بھی اپنی بارگاہ دے اندر قبول فرمائے، اور اسی ہی طرح حضرت مولانا قاری شاہین صاحب اور دیگر علماء کرام تشریف لے کے آئے نے کہ جنہاں دا مینوں نام نہیں یاد، میری دعا ہے اللہ تعالی سب دا آنا اپنی بارگاہ دے اندر قبول فرمائے، اور اسی ہی طرح میرے محترم بھائی قاری محمد انس اکرم صاحب دی زندگی دے اندر اللہ تعالی برکت دا نزول فرمائے، فقیران آئے صدا کر چلے، صدا خوش رہو ہم دعا کر چلے، وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ ماشاءاللہ بڑا جاندار بڑا شاندار خطاب فرما رہے سن مولانا قاری ارشد زاہد صاحب حافظہ اللہ تعالی، دعا فرماؤ اللہ پاک اس نوجوان دی جوانی دے اندر برکت فرمائے، اللہ پاک علم و عمل دے۔ نحمدہ ونصلی علی رسولہ الکریم، اما بعد، فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اِهْتَدَوْا۔ لے شوق سے نام صحابہ کا، کر چرچا عام صحابہ کا، گر طلب ہے تجھ کو جنت کی پلہ تام صحابہ کا۔ ہر قسم کی حمد و ثنا، تعریفات، تمجیدات، کبریائی بڑائی سب اس اللہ رب رحمان کے لیے، درود و سلام امام الانبیاء سید المرسلین والآخرین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کی ذات اقدس و مقدس پر۔ حضرات ذی وقار، اس دنیا فانی کا یہ قانون ہے کہ ہم کسی درخت کا پتہ اس کے پھل سے لگایا کرتے ہیں، کسی استاد کا پتہ اس کے شاگردوں سے لگایا جاتا ہے۔ حضرات ذی وقار، مگر جب باری آئی میرے آقا علیہ الصلوۃ والسلام کے شاگردوں کی، اگر ان کے کردار کے بارے میں بات کی جائے تو قرآن خود گواہی دیتا نظر آتا ہے، رحماء بینہم، اگر آئی باری ان کے جہاد کی قرآن خود گواہی دیتا نظر آیا، اشداء علی الکفار۔ حضرات ذی وقار، مگر جب باری آئی میرے آقا علیہ الصلوۃ والسلام کے شاگردوں کی، قرآن نے ان کی گواہیاں دی۔ حضرات، اس دنیا فانی کا یہ بھی قانون ہے، اگر کوئی کسی کے باپ کے بارے میں زبان درازی کرتا ہے تو بیٹا اپنے باپ کا دفاع بڑے ولولے سے کیا کرتا ہے۔ حضرات ذی وقار، اگر کوئی کسی کے استاد کے بارے میں زبان درازی کیا کرتا ہے تو شاگرد اپنے استاد کا دفاع بڑے ولولے اور بڑے جوش سے کیا کرتا ہے، مگر جب باری آئی میرے آقا علیہ الصلوۃ والسلام کے شاگردوں کی، قرآن نے ان کو یہ سرٹیفکیٹ دیے، قرآن نے یہ تمغے دیے، قرآن ان کی گواہیوں میں بولا، قرآن خود فرماتا ہے اولئک ہم المؤمنون۔ کون ہیں صحابہ؟ بولیے نا ذرا، کون ہیں صحابہ؟ اولئک ہم الفائزون۔ کون ہیں؟ بولیے نا صحابہ۔ اولئک ہم الراشدون۔ کون ہیں صحابہ؟ حضرات ذی وقار، کہیں پہ قرآن ان کے بارے میں یہ بھی کہتا نظر آتا ہے رضی اللہ عنہم ورضوا عن۔ اگر میں حدیث کا مطالعہ کرتا ہوں تو مجھے وہاں پھر باب مناقب قریش نظر آتا ہے، جہاں مجھے باب اصحاب نبی نظر آتا ہے، کہیں قریش کی قربانیاں، کہیں مہاجرین کی قربانیاں، کہیں انصار کی قربانیاں، کہیں سعد سعید کا تذکرہ، کہیں عثمان کا تذکرہ، کہیں طلحہ زبیر کا تذکرہ۔ حضرات ذی وقار، کہیں پہ میرے نبی کے نواسوں کا تذکرہ، حسن و حسین کا تذکرہ، کہیں پر امام بخاری اپنی صحیح بخاری میں امی عائشہ جان کا تذکرہ کرتے ہیں۔ حضرات ذی وقار، میں کن کن کا تذکرہ کروں؟ آئیے نا لے چلوں آپ کو پہلے خلیفۃ المسلمین کی طرف۔ کون ہے پہلا خلیفہ؟ ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ۔ کون صدیق؟
جسے صدیق امام کائنات نے کہا، جسے کائنات کے امام نے صدیق کہا۔ حضرات ابی بکر، کون ہے صدیق جو میرے نبی کی سواری بنا؟ کون صدیق میرے نبی کا یار غار صدیق ہے؟ کون صدیق ہے جس نے ڈنگ کھائے میرے نبی کی خاطر؟ آئیے نہ لے چلوں نبی کے دوسرے خلیفۃ المسلمین کی طرف۔ کون ہے دوسرا خلیفہ؟ جناب عمر فاروق رضی اللہ تعالی عنہ۔ حضرات، کون عمر جس نے اسلام کو بلندیوں کی طرف پہنچایا؟ حضرات، کون عمر؟ عمر تو وہ ہے جس کے بارے میں نبی نے خود فرمایا، اے عمر، جدھر سے تو گزر جایا کرتا ہے شیطان وہ رستہ چھوڑ دیا کرتا ہے۔ حضرات دیوکار، آئیے نہ لے چلوں آپ کو تیسرے خلیفۃ المسلمین کی طرف۔ کون تیسرے خلیفہ؟ جناب عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ۔ کون عثمان ہے جن کی سخاوت کا تذکرہ آج بھی دنیا کرتی ہے؟ حضرات دیوکار، آئیے نہ لے چلوں چوتھے خلیفۃ المسلمین کی طرف۔ کون ہے چوتھے خلیفہ؟ علی پاک۔ کون علی جنہوں نے خیبر میں فتح دلوائی ہے؟ وہ ہے علی۔ حضرات، کون علی؟ میرے نبی کا داماد علی، حسن و حسین کا بابا علی۔ کون علی؟ فاطمہ الزہرا کا شوہر ہے علی۔ حضرات، کون علی جس کی آنکھوں پہ نبی کا لواب دہن لگا ہے؟ حضرات ادی بکار، کمو بس یہ صحابہ نہیں، 1,00,000 سے اوپر صحابہ اکرام جنہوں نے ایمان کی حالت میں میرے آقا کو دیکھا ہے۔ حضرات، جن کی راتیں گزرتی ہیں خدا کے آگے سجدوں میں، جن کے دن گزرتے ہیں گھوڑوں کی پشتوں پر۔ حضرات ادی بکار، آج کچھ کالی بیڑے معاشرے میں کھڑی ہو کر تو کہتی ہیں کہ نعوذ باللہ من ذالک، میرے نبی کے یار، میرے نبی کے حبدار، میرے نبی کے وفا شار صحابہ، نعوذ باللہ، وہ بونکتے ہیں کہ میرے نبی کے ساتھ مخلص نہیں تھے۔ میں اپنے طالب علمی کے اس دور میں ان سے پوچھنا چاہتا ہوں، تم کہتے ہو کہ نبی کے یار ان کے ساتھ مخلص نہیں تھے، بتاؤ نا، مخلص نہیں تھے تو بدر میں کیا لینے گئے؟ مخلص نہیں تھے احد میں کیا لینے گئے؟ مخلص نہیں تھے بلال انگاروں پر کیوں لیٹا؟ مخلص نہیں تھے خبیب سلیب پر کیوں لٹکا؟ حضرات دیوکار، پھر میں اس لیے تو کہا کرتا ہوں، اسلام کی عظمت کے مینارے ہیں صحابہ، اسلام کی عظمت کے مینارے ہیں صحابہ۔ اگر چاند ہیں آقا تو ستارے ہیں صحابہ، واللہ ہمیں جان سے بھی پیارے ہیں صحابہ، واللہ ہمیں جان سے بھی پیارے ہیں صحابہ۔ اس قوم کو بیدار تو ہو لینے دو، ہر قوم پکارے گی ہمارے ہیں صحابہ۔ حضرات ادی بکار، اگر کوئی ادھر بیٹھا ہے تو وہ میرے نبی کے یار، میرے نبی کے حبدار، میرے نبی کے وفا شار، میرے نبی پہ اپنی جان قربان کرنے والے، تن من قربان کرنے والوں کا یار بیٹھا ہے۔ حضرات ادی بکار، پھر میں آخری طرف ایک منٹ کے اندر آپ لوگوں سے پوچھنا چاہتا ہوں، آپ نبی کے یار ہیں؟ ذرا بیداری کا ثبوت دی، نبی کے یار ہیں؟ بولے، ہاتھوں کو بلند کر کے گئے، نبی کے یار ہیں۔ وہ نبی کے یاروں کے خلاف زبان درازی کرتا ہے، تم یہ بھی نہیں کر سکتے، نبی کے یار ہیں، نبی کے یار ہیں ہم۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ مجمع تو بڑا نظر ہوندا لیکن سلام کا جواب نہیں آیا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ماشاءاللہ، یہ ہون پتہ لگا مجمع بیٹھا ہے۔ ویسے بھی نبی صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے، جڑا بندہ سلام دا جواب دیندا ہے، آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا وعلیکم السلام مطلب 10 نیکیاں، ورحمۃ اللہ 20 نیکیاں، وبرکات 30 نیکیاں۔ سانوں مفت وچ 30 نیکیاں لبھن دیاں لینیاں چاہیدیاں کہ نہیں؟ لینیاں چاہیدیاں نے۔ پھر ایک بار کہہ دو السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سونے محمد ورگا صلی اللہ علیہ وسلم، بار بار کہنے دی ضرورت نہ پوے۔ بار بار کہنے دی ضرورت نہ، نبی صلی اللہ علیہ وسلم دا نام آئے مٹھی زبان کر کے صلی اللہ علیہ وسلم۔ سونے محمد ورگا حسن و جمال کوئی نہیں، اللہ دی قسم جگتے مل دی مثال کوئی نہیں۔ سونے محمد
محمد ورگا حسن و جمال کوئی نہیں اللہ دی قسم جگتے مل دی مثال کوئی نہیں اور جگتے بہارا آئیاں رب دا حبیب آیا دکھیاں بیمارا لئیو بن کے طبیب آیا جگتے بہار آئی رب دا حبیب آیا دکھیاں بیمارا لئیو بن کے طبیب آیا ایڈیاں شانہ والا او نہ ہن لال کوئی نہیں اللہ دی قسم جگتے مل دی مثال کوئی نہیں سونے محمد ورگا حسن و جمال کوئی نہیں اللہ دی قسم جگتے مل دی مثال کوئی نہیں اور روندے ہساون والا اجڑے وساون والا دائیں حلیمہ دےو بھاگ جگاون والا اجڑے وساون والا اجڑے وساون والا باغ جگاون والا جی رب نو مناون والا ہاں رب نو مناون والا ایڈا جی دار کوئی نہیں اللہ دی قسم جگتے مل دی مثال کوئی نہیں آخری جملہ بڑا ہی پیار والا محبت والا ذوق نال سنو سونا نورانی مکھڑا سونا نورانی مکھڑا چن شرماوندا سونا نورانی مکھڑا چن شرماوندا دکھیاں بیمارا لئیو بن کے طبیب آیا سونا نورانی مکھڑا چن شرماوندا دکھیاں بیمارا لئیو بن کے طبیب آیا ایڈیاں شانہ والا ایڈیاں شانہ والا او نہ ہن لال کوئی نہیں اللہ دی قسم جگتے مل دی مثال کوئی نہیں السلام علیکم ماشاءاللہ اس قاری شاہد بلال صاحب جو کہ بڑے ہی مخصوص اور اچھے انداز دے نال نعت رسول مقبول پیش کر رہے سی اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم صدق اللہ العظیم ماشاءاللہ بہت ہی اچھے انداز دے نال
حافظ حمزہ صاحب تلاوت کلام پیش کر رہے سے، اور نعت رسول مقبول واسطے میں دعوت دیاں گا اس مسجد دے طالب علم محترم بھائی احسن صاحب مائک دے تشریف لیان نعت رسول مقبول پیش کریں جی. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. دعا ہر سال ہے میری کہ میں مولا دے گھر جاواں، دعا ہر سال ہے میری کہ میں مولا دے گھر جاواں، دل دی تمنا اے میں حج کا بیدا کر آواں، دعا ہر سال ہے میری کہ میں مولا دے گھر جاواں، کرامت واف پج پج کے پیوا زم زم میں رج رج کے، کرامت واف پج پج کے پیوا زم زم میں رج رج کے، دل دی تمنا اے ساڈے دل دی تمنا نائے میں سنو پورا کر آواں، دعا ہر سال ہے میری کہ میں مولا دے گھر جاواں، صفا مروا ہاتے دورا میں ماجی حاج راوانگو، صفا مروا ہاتے دورا میں ماجی حاج راوانگو، اے سنتے ابراہیمی میں سنو پورا کر آواں، دعا ہر سال ہے میری کہ میں مولا دے گھر جاواں، ساڈے دل دیاں اے آسانے ہے زم زم دیاں پے آسانے، اچھی آواز نہ کہو ذرا سبحان اللہ، ساڈے دل دیاں اے آسانے ہے زم زم دیاں پے آسانے، تو رج رج کے پلا سا کی، تو رج رج کے پلا سا کی، میں پی پی کے ٹھر جاواں، دعا ہر سال ہے میری کہ میں مولا دے گھر جاواں. ایک نعت پیش کر کے انشاءاللہ پھر اجازت چاہواں گا. سونے محمد ورگا، سونے محمد ورگا حسن جمال کوئی نہیں، اللہ دی قسم جگتے ملدی مثال کوئی نہیں، سونے محمد ورگا، سونے محمد ورگا حسن جمال کوئی نہیں، اللہ دی قسم جگتے ملدی مثال کوئی نہیں، اور جگتے بہارا آئیاں، اور جگتے بہارا آئیاں، رب دا حبیب آیا دکھیاں بیمار لیو بن کے طبیب آیا، دنیا تے آیا ایڈا، دنیا تے آیا ایڈا صاحب کمال
ਨਾਲ ਕੋਈ ਨਹੀਂ ਅੱਲਾ ਦੀ ਕਸਮੇ ਜਗਤੇ ਮਿਲਦੀ ਮਿਸਾਲ ਕੋਈ ਨਹੀਂ ਸੋਹਣੇ ਮੁਹੰਮਦ ਵਰਗਾ ਹੁਸਨ ਜਮਾਲ ਕੋਈ ਨਹੀਂ ਅੱਲਾ ਦੀ ਕਸਮੇ ਜਗਤੇ ਮਿਲਦੀ ਮਿਸਾਲ ਕੋਈ ਨਹੀਂ ਸੋਹਣਾ ਨੂਰਾਨੀ ਮੁਖਰਾ ਸੋਹਣਾ ਨੂਰਾਨੀ ਮੁਖਰਾ ਚੰਨ ਸ਼ਰਵਾਵਦਾ ਉਂਗਲੀ ਹੀ ਲਾਵੇ ਸੋਹਣਾ ਚੰਨ ਟੁਕਰੇ ਹੋ ਜਾਵਦਾ ਏਡੀਆਂ ਸ਼ਾਨਾਂ ਵਾਲਾ ਏਡੀਆਂ ਸ਼ਾਨਾਂ ਵਾਲਾ ਆਉਣਾ ਹੁਣ ਲਾਲ ਕੋਈ ਨਹੀਂ ਅੱਲਾ ਦੀ ਕਸਮੇ ਜਗਤੇ ਮਿਲਦੀ ਮਿਸਾਲ ਕੋਈ ਨਹੀਂ ਸੋਹਣੇ ਮੁਹੰਮਦ ਵਰਗਾ ਹੁਸਨ ਜਮਾਲ ਕੋਈ ਨਹੀਂ ਅੱਲਾ ਦੀ ਕਸਮੇ ਜਗਤੇ ਮਿਲਦੀ ਮਿਸਾਲ ਕੋਈ ਨਹੀਂ ਅਸਲਾਮੁਅਲੈਕੁਮ